and they are not harmful themselves. They are give us indicator that there are another pathogenic diseases causing, like bacteria, viruses, and parasites, which cause diarrhea, typhoid, gastroenteritis, fever, okay, cholera. It's very dangerous. In addition to the possible health risk, as I said before, it causes diseases. It caused the water cloudy and became unpleasant odor and increase in the oxygen demand. So it will affect the aquatic life and kill the fishes. The most commonly tested fecal bacteria indicator are total coliform, fecal coliform, and Escherichia coli. And there are, coli is a single species of fecal coliform. Total coliform, it's a group. It's widespread in nature. All member of total coliform group can occur in the human feces, and they can found in the manure, the animal feces, manure. And this, and it found in soil and in submerged oil, wood. My objectives of the research is, the first is to observe the extent and the pattern of fecal coliform and fecal streptococci in Jordan water sources, groundwater and surface water. The second is determine whether the fecal coliform and the fecal streptococci ratio, I take the ratio, this ratio identify the source of pollution, whether from human or whether from animal. Which bacteria you should monitor? Bacteria E. coli, as we said, is a species of fecal coliform. ABA, Environmental Protection Agency, recommended that the E. coli is the best indicator of health risk from water. Okay? Fecal streptococci generally occur in digestive system of the human and animal, so it's found in the feces. Enterococci, it's a subgroup of fecal streptococci. So enterococcus, or cocci, is distinguished by their ability, and they are found in salt water, can live in salt water. So it is the best indicator to best indicator of that there are a pollution or health risk in salt water and fresh water, in enterococci. Here I put a picture for E. coli under, as we see under the microscope. It's have a rod shape. It's a rod shape, okay? Fecal streptococci, why we said it's streptococci, يعني عقدية أو السبحية, okay? Here, this illustrated that total coliform is the big family, then it have fecal coliform, then E. coli, it's small species of fecal. Fecal is sum of total. Here, another shape for total fecal streptococci is the big family, and it have enterococci, it's a small of, أو مجموعة species of fecal streptococci. Okay. هلا الفيكال ستربتو وي ان اور ريسيرش وي مونيتور توجذر فيكال كوليفورم اند فيكال ستربتوكوكساي توجذر وي تيك ذا ريشيو ذيس ريشيو ديترمايند وذر ات هيلب اس تو ديترماين وذر ذا فيكال ذا بوليوشن از فروم هيومن اور فروم انيمالز ذا فاينل This is the final result of my research is about water sample. We have five water sample have more than the ratio was more than four. It have a human pollution. Six water samples have from more than 0.7 to 4, it have human and animal. Six sample have less than, the ratio was less than 0.7, it has animal pollution. The methodology I use for fecal coliform was MTF. MTF meaning multiple tube fermentation, because this bacteria ferment the lactose in the lower tryptose broth, the presumptive test, and give us acid and turbidity.
Okay, if there is a turbidity or low tryptase broth, when I analyze this sample, I take to confirm test to see that if it have to confirm test, I use EC and EC mug. EC mug or EC broth. EC broth to obtain there is a fecal coliform, EC mug to obtain if it has E. coli. Okay? Again, a total fecal E. coli. There is two, three. Here, we see that there is a blue fluorescent. Here, E. coli. If my sample have E. coli, it will give me a blue fluorescent under the UV lamp. Okay? If it has fecal coliform, the big family, أكبر من E. coli, it will give me acid in the water bath. E. coli under the UV, I see it, blue. Here the methodology I use for fecal streptococci. I used multiple tube technique. Here we don't have gases. Multiple tube technique. We have presumptive test and confirmed test. Presumptive test I use azide dextrose broth. When we have turbidity, I confirm, I translate to confirm test. I use bile, asculin agar, or Pfizer. Pfizer, it's a solid agar. When I put this sample on it, it will give me black colony. I take this black colony and confirm it to the third analyze, the brain heart. Brain heart, I put it in a water bath at 40 degrees. It will give me the turbidity. Give me positive analysis, and it has enterococci. Here, a table from previous study. This helped me in give the ratio of my research. We take this number from the previous study, from Mara 1974, the reference. Here, fecal coliform and fecal streptococcus ratio, they are estimated from the human feces and animal feces. If the ratio is less than 0.07, it is animal. More than 4, it's human. More than 0.7 to 4, it have 2, human and animals. Here a sampling site. This is a map for sampling site I take. I take about 17 samples from water resources in Jordan, groundwater and surface water. Here a picture for Nafak, Canal King Abdullah. It's a surface water, not covered. Here the final result of my research. I analyzed everything, total coliform, fecal coliform, Escherichia coli, fecal streptococci, enterococci. Then I take the ratio of fecal coliform to fecal streptococci and give the result number, the final result in the end. Some have animals, pollution, some have human, some have animals, some have human and animals. Okay? The main location that suffer from a human, we see that some have human, some have animals, some have the both. Why? The main location that have a human pollution because it maybe it have it have or locates in seas pools. It have a seas pools near the water body. This locates in a card geology. Card geology means it has a holes, so it makes the ground the velocity of the groundwater is very high. It will take all of these bacteria under this to this wells. Okay. Maybe come on, it have a human human feces human feces. Activities of the human around this location. Okay, that's have a human.
animals, why it's animals? Because there is maybe agricultural activities around or near its water bodies, and they allow the livestock to watering and to grazing, and they are spreading all of the manure while they are grazing. Okay, and when the storm run off, it will take holding and everything around to this wells. The final result of my ratio, it will help the decision maker to build their plan to building a treatment plant that face flow water to, that facing pollution hazard. Recommendation: applying a warning program in the interest of citizen in cooperation with community and environmental association and non-governmental organization. We application of water safety plan for critical water resort. In the end, thank you very much for your attention. Thank you for finding time to come and join me with this presentation. Thank you again. Thank you very much, Nidar. So Susan gave us a perspective from a ministry looking at policies, frameworks, and standards that are required to implement water safety plans. What we've just seen there is really the research. Now, when you're making decisions related to drinking water quality, it needs to be based on sound science. And I think what we've seen there is a very good example of where we're using sound science to inform decision making for drinking water quality and water safety plans. Interestingly, now what we're going to move on to is more of a practical view. So somebody from a water utility who's implementing water safety plans, moving away from Jordan, then we're going to go to Egypt. And we have Wafa Ahmad, who's going to provide a case study of water safety plan implementation in Alexandria in Egypt. So Wafa is from the Alexandria Water Company. Please take the podium and let's listen to your presentation. Bismillah ar-Rahman ar-Rahim. بدايةً اسمحوا لي أتكلم باللغة العربية. موضوعنا هو خطة سلامة المياه. بنقول إن من أفضل السبل الفعالة لضمان سلامة موارد المياه هي اتباع منهج شامل لتقييم وإدارة المخاطر التي تتعرض لها مياه الشرب من بداية من المصدر إلى المستهلك. هذه المناهج بسميها بخطة سلامة المياه. أهميتها إن توفير مياه آمنة باستمرار، وأيضا هناك كثير من المخاطر والتي ليس لها ضوابط في الوقت الحالي، فبفضل هذه الخطة يمكن ضبط هذه المخاطر ووضع خطة للتطوير والتحسين تتم على الأمد القريب أو المتوسط أو البعيد. ولذلك يجب أن يكون منهج خطة سلامة المياه منهج فعال وعملي وليس مجرد إجراء تشغيلي، ويجب أن يكون ملائما لطبيعة عمل المؤسسة حتى تستطيع أن تتفهمه المؤسسة. بيتطلب تنفيذ خطة سلامة المياه دعم مادي ربما يكون في البداية كبير إلى حد ما، ولكنه مع الوقت يؤدي إلى توفير الأموال مع ضمان مأمونية المياه. أهمية الخطة إن بيقول إن العمل على ضبط المخاطر على جميع مراحل المياه وتحقيق مأمونية المياه الغرض منها هو العائد بصورة إيجابية على الصحة العامة للإنسان. الهدف العام للخطة هي شرب مياه آمنة ومقبولة على الدوام. هناك أهداف فرعية أخرى: الحد والسيطرة من المخاطر التي يتعرض لها نظام الإمداد من المصدر للمعالجة للشبكات للمستهلك. أيضا هناك عامل مهم جدا وهو وضع سيناريوهات للمخاطر المفاجئة التي يتعرض لها نظام الإمداد. لكي يتم إعداد خطة سلامة المياه هناك مجموعة من النقاط: أولا تشكيل فريق عمل، تحديد المخاطر التي يتعرض لها نظام الإمداد، تقييم هذه المخاطر والنظر في قرار فاعلية الضوابط الموجودة، إذا كانت كافية هذه الضوابط للقضاء على المخاطر بنستمر عليها، أما إذا كانت غير فعالة فبنحط خطة للتطوير والتحسين للقضاء على هذه المخاطر، وطبعا التأكد من سلامة النظام على الدوام. تشكيل فريق العمل يجب أن يكون أساس تشكيل فريق العمل أولا يكون أعضاء الفريق من داخل المنظمة، أن يتمتعوا بدراية
وخبرة كافية لتنفيذ خطة سلامة المياه. إذا لم تكن الخبرات في داخل فريق العمل كافية فيمكن الاستعانة بخبرات خارجية زي الشراكة مع إحدى الشركات التي تم تنفيذ خطة سلامة المياه عندها، أيضا بالاستعانة بالنت أو بالاستشاريين. تعيين قائد الفريق يجب أن شرط أساسي أنه يكون على دراية بجودة المياه، ويقع على عاتقه تشكيل الفريق وتحديد المسؤوليات والأدوار التي يقوم بها كل من أعضاء الفريق. نظام الإمداد الماء هو عبارة عن من المصدر للمعالجة للتوزيع للمستهلك، ولذلك بيقوم قائد الفريق بتوزيع الدور على مجموعة من الفريق بتختص بالمصدر، مجموعة للمعالجة، مجموعة للشبكات، وهكذا. ده نموذج لفريق العمل. أول كولوم أو أول عمود بيبقى فيه اسم عضو الفريق والجهة العمل الموجود فيها، الوظيفة، وقائد الفريق لازم يكون من الإدارة العليا، وطبعا طريقة الاتصال بينهم بيكون عن طريق التليفون أو البريد الإلكتروني أو الاجتماعات الدورية المنتظمة أو الاجتماعات الحرجة في حالة وجود أي خطر بيهدد نظام إمداد المياه. بيقوم بعد قائد الفريق الإدارة العليا، وهي اللي بتشرف على تنفيذ خطة سلامة المياه. أما الإدارة الوسطى والإدارة الدنيا فهم اللي بيقوموا بالإدارة العليا بتقوم بالإشراف، أما الإدارة الوسطى والدنيا فهم اللي بيقوموا بتنفيذ الخطة. هناك جهات كثيرة يجب أن تكون في فريق العمل، وهي وزارة الصحة للمراقبة على مياه الشرب المنتجة، جهات شؤون البيئة للتحكم في الملوثات في مجرى النهر، وزارة الري والموارد المائية للتحكم في منسوب الترع، والجمعية المصرية للمياه والطاقة للتوعية ونشر الثقافة. لتحديد الأخطار التي يتعرض لها النظام بنقوم فريق العمل بضبط جميع الأخطار التي يتعرض لها النظام وتصنيفها في البداية إذا كانت كيميائية أو مادية أو بيولوجية. بعد كده بنبتدي نقيم هذه المخاطر، وبيتم التقييم عن مرحلتين. أولا تكرارية الحدوث، مدى تكرارية حدوث الخطر، فلو كان نادر الحدوث يعني كل 5 سنين يعني بياخد رقم 1، ضعيف يعني سنويا يعني بياخد رقم 2، متوسط شهريا بياخد رقم 3، وهكذا إلى شبه مؤكد بيحدث يوميا وبياخد رقم 5. ده بالنسبة للتكرارية. أما تأثيره على الصحة العامة، فلو كان غير مؤثر على الصحة العامة زي انقطاع المياه فبديله رقم 1، امتثالي طفيف يعني على المدى القصير وأيضا لا يؤثر على الصحة العامة بديله رقم 2، امتثالي معتدل على مدى طويل وأيضا لا يؤثر على الصحة العامة بديله رقم 3، 4 لو كان منتظم ده بيسبب الأمراض بديله رقم 4، تأثير كارثي بديله رقم 5. فلتقييم الخطر بنشمل الجدولين مع بعض، الصف الأفقي ده التكرارية، أما العمود الرأسي فده تأثيره على الصحة العامة. فلو كان عندي مثلا في تأثير ظاهري معتدل ونادر الحدوث فبضرب رقم 3 في 1 بيديني رقم 3، اللون الأخضر بيمثل لي خطورة منخفضة. أما لو كان برضو تأثير ظاهري معتدل ولكن ضعيف الحدوث يعني بياخد بضرب 3 في 2 بتديني رقم 6، اللون الأصفر بيمثل لي خطورة متوسطة. لو كان دائم الحدوث بضرب 3 في 4 ب 12، اللون البنكي بيديني خطورة عالية. أما لو كان شديد شبه مؤكد فبضرب عندي اللون الأحمر مثلا لو كان منتظم كبير وشبه مؤكد بيجيني اللون الأحمر، ده بيكون شديد الخطورة. طالما إن أنا قيمت مدى الخطورة اللي بيتعرض لها نظام الإمداد ببتدي أدي أولويات، ببتدي بالخطورة العالية هي اللي بتجي بحلها أولا، ثم الشديد الخطورة، ثم الخطورة العالية، ثم المتوسطة، ثم الخطورة الضعيفة. طبعا انا في اجراءات ضبط اثناء تفقدي للمخاطر التي يتعرض لها نظام الامداد، في هناك عده قوانين بتتحكم في المعايير القياسيه، زي مثلا اتباع تشغيل المأخذ للقانون 48 لسنة 82. في المحطات لازم اتبع الكود المصري للتشغيل والصيانة، المية المنتجة لازم تكون مطابقة للمواصفة القياسية رقم 458 لسنة 2007.
بتم بعد ما رصدت الخطر ببتدي احط خطه للتطوير والتحسين بتكون على المدى القصير او المتوسط او البعيد. بمعنى اذا كان عندي مشكله صغيره فبتاخد فتره زمنيه صغيره لحلها، مشكله كانت اكبر شويه كهشتري معده فبتاخد فتره زمنيه اطول، لو كان احلال وتجديد في شبكات بتاخد فتره زمنيه اطول من الاثنين، فبتختلف مده زمنيه اللي انا بحددها على حسب نوع المشكله اللي أنا بحلها. وفي بعض الأحيان لا يستلزم التنفيذ رأس مال، لأن أحيانا بيكون طبيعة عمل المؤسسة في خطأ في أسلوب المؤسسة في التشغيل فبينتج عنه خطر على المية، مثلا زي عدم ضبط جرعة شبع، وضع جهاز الكلور في ناحية ما بيحصلش الكونتاكت تايم لغاية ما يطلع للمستهلك، فدي بتبقى بتعتمد على ضوابط تشغيل وليست لها أي اعتماد مالي. طبعا بعد ما بعمل الخطة أهم حاجة إن أنا بتأكد من سلامة النظام على الدوام، وهناك بيبقى فيه مراقبة داخلية وخارجية. المراقبة الداخلية بتتم من أعضاء الفريق أولا بأول من خلال الاجتماعات الشهرية لمناقشة العوائق التي تعوق تنفيذ الخطة، وهناك مراقبة خارجية من السلطات التنفيذية زي الصحة لمراقبة المنتج النهائي لنا. أهم حاجة إن أنا بحوز على رضا المستهلك. ده تجميع للكلام اللي قلته، إن إحنا الفريق بيتم في وصف النظام أولاً، بعد كده بيبتدي التقييم ووضع الأولويات، وبعد كده خطة التطوير والتحسين لازم أحدد فيها من المسؤول عن تنفيذ هذه الخطة، وبديله فترة زمنية ملتزم بيها إنه يخلص، وطبعاً مع الاجتماعات لإذلال العوائق التي يتعرض لها. في أثناء تنفيذ خطة سلامة المياه هناك عوامل داخلية وخارجية ممكن تؤثر على تنفيذ هذه الخطة، فأنا استخدمت SWOT analysis لتحليلها. فعندي مظاهر القوة أولاً إن أعضاء الفريق من داخل المنظمة وهم دي بيكونوا على درجة كفاءة عالية، وأيضاً بيكونوا أكثر الناس متفهمين لطبيعة عمل المنظمة، إمكانية السيطرة على المخاطر ومتابعتها، وطبعاً من خلال عملهم اليومي، لأن خطة سلامة المياه الفريق ما بيبقاش مقتصر على الخطة تنفيذها فقط، ولكن دي بياخدها بجانب عمله اليومي، فمن خلال ممارسته للعمل اليومي بيقدر أن هو إمكانية السيطرة على المخاطر ومتابعتها. طبعا الدراية الفنية والخبرة التشغيلية، صلاحية رفع التقارير إلى السلطات الرقابية، والقدرة على تحديث الإجراءات. فتحديث الإجراءات بمعنى أن أنا لو عملت خطة وانتهت في فترة زمنية معينة جت عندي مشكلة تانية بشيل دي وبحط التانية، لو جت لي كوارث مفاجأة بتبقى لها الأولوية في التصدي لها. من مظاهر بقى الضعف عدم وجود وصف تفصيلي لبعض مناطق الشبكات، ودي احيانا احنا بتعوقنا المشكله جهيت، ولكن بالاجتهاد بنقدر ان احنا نتغلب عليها. تهالك الكثير من التجهيزات الاساسيه ببعض محطات الانتاج، عدم وجود محابس غسيل لبعض الخطوط الرئيسيه، لان احيانا بيجوا يعملوا سفلته للطرق على محبس فالمحبس ملامحه بتختفي، فدي بتبقى مشكله لو حصل اي كسر ان احنا نشوف المحبس فين. عدم توافر البيانات دي في جزئية معينة، لأن لو الشركة لها باع طويل جدا، مثلا إحنا كشركة مياه اسكندرية من سنة 1860 فقاعدة البيانات عندنا موجودة والسجلات موجودة، لكن دي ممكن يتطرق لها أي شركة بتنفذ الخطة. من الفرص البيئة الخارجية، دعم المحافظة زي الري والصحة والبيئة، وأنا ما بقصدش هنا دعم مادي، ولكن هو دعم فوري للمساعدة في التصدي لأي خطر ممكن أن يواجهني. الاستفادة طبعا من الخبرات الخارجية، لأن هستعين بشراكة مع بعض الشركات اللي تم تنفيذ الخطة عندهم، أو بالاستعانة بالخبراء أو استعانة باستشاريين، دعم الشركة القابضة للمشروع. التهديدات اللي بتعرض لها، السلوك السلبي للمواطنين على مصادر المية والشبكات، زي إلقاء المخلفات في داخل الترع، الصرف، إلقاء مخلفات المصانع، الحيوانات النافقة، دي كلها بتسبب لي مشاكل على مصدر المية. أيضا الشبكات من التعدي من الوصلات الخلسة اللي ممكن إنها
يقوم بها بعض المواطنين، فدي بتسبب طبعا القائم بعمل الوصلة الخلصة ما بيبقاش متمكن جدا، فممكن يتم تسريب للشبكة من تلوث التربة، ودي من الحاجات اللي بتهدد الشركة. تدني منسوب الترعة بفضل سياسات الري لمعالجة فقر المياه، ودي بتبقى مشكلتها دايما في فصل الصيف. يعني احنا مثلا في اسكندرية كبلد سياحي ساحلي بيزيد عدد السكان عندنا في فترة الصيف، فمنسوب الترعة بيبقى اللي بنواجه فيها إلى حد ما مشكلة في الموضوع ده. حدوث كوارث كبيرة لم تكن متوقعة، زي وجود بقع الزيت مثلا على في مصدر المية، زي انهيار جسر، دي كلها كوارث بتكون متوقعة. فلازم أنا يكون عاملة سيناريوهات مسبقة لمواجهة مثل هذه الأخطار. إعادة استخدام مياه الصرف الزراعي في زيادة منسوب الترعة، دي احنا بنسميها السدة الشتوية، اللي فترة الشتاء بتتفتح المصارف على الترعة. طبعا جميع البرامتر بتاعة المية بتتغير، المعامل بتقوم بالمراقبة بالتحاليل اللازمة مع وزارة الصحة ومع الري، اذا وصلنا ان الحالة وصلت للحالة الحرجة فطبعا